اسان جي يار ياريء جو اوهان وٽ ڪو قدر ڪونهي. انتظاريء جو اوهان وٽ ڪو. او انتظاري انتظاري بيهه گاڏي بند ڪر. صاحب ڪاغذ آهن. ان ۾ ڇا ٿي؟ هي سامان آ. کول کول. سامان آ ڀا هاڻي هي ڳوٺ آ منهنجو ڪو ٻاهرئون جو هان مان. جاني سختي هلي ٿي کول. نئون صاحب آيو آ سختي هلي ٿي. صاحب به ڀا مان ڪو ٻاهرئون جو هان. نه ڳالهاء. هي سامهون گهر آ. نه ڳالهاء. الله اڪبر. جيترو چيو وڃي اوترو ڪندو ڪر. ها ڀا ها. هي جيڪي مان سان اسمگلر هان مان هي چرس ساڻ آ مان سان. ادي هي گوراڙي بيمار آ ڏاڏي ان جي لاء ڪيلائون. صاحب هن سان فروٽ گڏ آ. فروٽ گڏ اٿس؟ ها ها. تلاشي وٺيس فروٽ جي. منهنجي تلاشي فروٽ جي. فروٽ جي تلاشي. اهڙا گرا ماڻهو اسمگلنگ ڪندا آهن. ڪير آ؟ ڇا نالو ٿي؟ بودو. بودو. صوفاڻي آ ڀاء هي هتي ڳوٺ آ گهر آ هتي. ڪيلا آهن ڀاء ڏاڏي جي لاء اڃا. چپ ڪري ويهي رهو. توکي خبر ناهي اڄڪلهه ڏوهه، چرس، منشيات ڪو کير جي ڊرم ۾ وجهي کڻي ٿو وڃي، ڪو فروٽ ۾ وجهي کڻي ٿو وڃي. ها ڊرم ۾ کائين ڇو ٿو. چپ ڪري، قانون سان نه ڳالهائبو آ. چيڪ چيڪ ڪيون ٿا چيڪ. کولي ڏسيس ته متان اندر ڪا ذري پرزي پيل هجيس چرس جي. هاڻي کل تهان لاهي ته انهي ۾ اندر ڇا مان وڌم. ماڻهو مڱ ڦرن ۾ اندر چرس لڪائي کڻي ٿا وڃن. هي مڃان پيو کائي ڇو ٿو تون ڏس. تو جهڙا گرا گرا ماڻهو ڏوهه ڪرن ٿا، جنهن تي پوليس جو ڪو شڪ ئي نه وڃي. صاحب کٽو ڇو آ. ٻيو کائي ڏس. ها هي وٺ جهل. اڙي نه ڪيو ڀا صاحب ڇڏ ڏاڏي جو آ. ٻڌي نٿو. ها ڪيلن ۾ ڇا هوندو. هن ۾ شڪ لڳي ٿو. اي ظلم ڪيو آ ڪير ڳالهائي صاحبن سان. ابا هي ڪارو داغ اٿس نه. ها هن کي کول. هي وٺ ڙي. آهي. چٻاڙي ڏس محسوس ٿئي ٿو. بي حيا نه ڪجهه ڪو ڌپ ئي نه ٿي. پٺاڻ صاحب مون کي شڪ آ. هي ظلم آ ٻيو ڇا آهي. گجرن کي چيڪ ڪر. اڇا ڀا ڇڏ. قانون کي پنهنجو ڪم ڪرڻ ڏيو. وڏو ڪم. توهان جهڙن ماڻهن جي ڪري پوء ڏوهه ٿين ٿا قانون بدنام ٿئي ٿو. ها اسان جهڙن جي ڪري ڏوهه ٿين ٿا. مزوري لڳي ڪانه 150 جو ڇا ته ان ڪراڙي کان فروٽ اٿم اهي به کائين ٿا. آهي. هن کي نڪ ئي ڪانهي ڪاڏانهن خوشبو ايندس. هي تو روز ايندو آن؟ ها ڀاء روز ايندو آهيان. ڇا ڪم ڪار ڪندو آن؟ اي بٺي تي سران هڻندو آهيان اڄ جمعو آهي واندو آهيان. اڃا سي ڏيکار. تلاشي ڏيکار کيسن جي تلاشي وٺيس ڙي برابر چيڪ ڪريس. ناهي ڀاء ڪجهه. هيجا هيجا ڪڍ. بچون آ. ڪڍ نه. ڪيلا به ويا هي پئسا به کسيندا آبا. ڀئي بابا. ڪاغذ اٿئي؟ ها ڪاغذ به آهن. ايڏا پئسا؟ اڙي تون مزور ماڻهو ٿي ڪري لک روپيو کنيو ٿي. ڇو؟ سيٺ جا آهن ان کي توتڙ واري کي ڏيندم. مان کي چيائين پڄائيس هوڏانهن. ڪڍي ڙي ڪڍيس 5000 ڪڍي ٿي. نه ڪر بابا سائين چوئي ٿي. بس نه. ڪم کان ڪڍندو هي. هي ٽوپي ميڙ ٿو اڙي. اڙي سيٺ ڪم کان ڪڍ. چپ ڪر هليو وڃ بس. چپ ڪر. فوٽو ڪڍي ڇڏيس هڪڙو. ها. فوٽو ڪڍيس هڪڙو. سڌو ٿي بيهه. صاحب ڪيلا. سڌو ٿي بيهه. ڪيلا کاڌائي پئسا پرايا آهن ڀاء سيٺ جا آهن. هل هل ٻيرا هتان ايندي ويندي انٽري ڪرائي جانء. هي کڻو ٿا. هي به کڻ متان چرس هجي ته ڏسي چڱي طرح. هل هل هوڏي رکوس چيڪ ڪيونس هل. ها ڪرائي چيڪ اڃا مٿي آفيسر کي به چيڪ ڪرائي وڃي. مالڪ آ پين هي رستو آ هو گهر آ اسان جو هي اسان جي حفاظت جي لاء هتي وري چونڪي لڳل آ. اسان خوش هون ته اهي اسان جي لاء ويٺا آهن. اسان هاڻي ڪيلن ۾ اڀو ۽ ڪيلن ۾ چرس ۽ گجرن ۾. هاڻي 5000 موڪارو ڪيائون، منهنجو سيٺ مڃيندو ئي نه. ابا هلان ٿو صاحب. هل ڙي هل هل.